بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم सबक नंबर 1 हुरूफ हिजा सबक नंबर 1 हुरूफ हिजा अलिफ अलिफ बा बा ता ता सा सा जीम जीम हा हा खा खा दाल दाल ذال ذال را را زا زا سين سين شين شين صاد صاد ضاد ضاد طا طا ظا ظا عين عين غين غين فا فا قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون واو واو ها همزة همزة يا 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 ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء ذا سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو ها همزة يا